دا گرماڑا اٹھ بکھا کھڑے، لانگی مار انہیں واسطے ودے ہی پھردا ہے۔ ہاں، کل بندہ ہک لݙی ویندا ہے ڈرم ریڑھی تے، اوں رسا نہیں ماریا، ڈھے پئے۔ اوں ولا رسا ماریا تاں ڳئے، میں اپݨے آپ کوں ٻدھداں، متاں ڈھے پواں۔ سیاݨے آہدن، قابو کرو آپ کوں، ہائے، ہر شے کوئی شے ہووے، اوکوں قابو کر کے ٻدھو، او پچھے نہیں ڈھاندی۔ چلو، سٹ مٹ دا بچا تاں تھیسی۔ اوئے تھا، اوئے، اوئے اللہ دیا، اوئے آ ڳیا، اوئے آ ڳیا لانگی تک، اوئے لانگی تک آ ڳئی۔ ہیں؟ اے کوئی کچی لانگی ہے کیا؟ کیا ہی اٹھ واسطے ذریعے پٹڑا پیا تے کوئی اتنی کاوڑ تھی ڳئی، دھاکا مارݨ کھڑ ڳئی میکوں۔ آرام نال میکوں چاݨ ݙیویجو۔ اوئے، اوئے، پہنچ ڳئی، پہنچ ڳئی لانگی دا۔ اے شکر ہے آپ کوں رسا مارے می تے بچا، نہ تو ہݨ مردا پیا وی جیویں ڈٹھا۔ اوئے، اوئے پہلوائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ݙسو اے حالت ہے۔ کیا کرے بندہ ہݨ؟ لانگی تے نمے چڑھ سڳدا، ایکوں کیویں لہاواں؟ ݙیکھ، عمران خان جو شروع تھئے، او اپݨا شہی تے چڑھ ڳئی۔ بھلا او ہݨ مسے اڄاں بھال تھیندا ودے، کیا کیتے مولانا صاحب پہنچ ڳئے۔ او جݙاں میں سفیدے تے نمے چڑھ سڳدا، توں کیویں حکومت تے چڑھ ویسیں؟ ہائے، اے ناکام وی مولانا صاحب۔ اے کݙاں چڑھدا پئے، ہک ٻئے دی پہنچی نہ پئی ودن، اساں مردے پیوں بکھ کولو۔ ہائے، جے لانگی سستی ہووے تاں میں اتھاں چار دفعہ ڈٹھا، شکر ہے بھنی کشا کائنی۔ اللہ پاک آ، توں آپ امان ݙے، ہݨ ݙس، وݙے نال وݙے آپاں تاں شر پاتی ودن، ایں نہ جو عوام دی سوچ۔ اساں بکھ کے مردے پیوں، ہکو اٹھ اے اوندی لانگی وی پوری نہیں تھیندی ساݙے کولو۔ کیا ہے ٹینشن انہیں دی ہے، ہک ٻئے کوں ودن نپی دروٹھی بھنی۔ ووئے اللہ دا بندہ مولانا صاحب، جیکر بھڑنا چاہندی تاں الیکشن والے موقع بھڑ جتھاں مزہ آوے۔ کھڑے تھی پہنچی نہ پیونی پیر کوں، او اڳوں تے اساں اتھاں مردے پئے۔ اے ادا گرمان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے، اے کیا کریندا ٻیٹھیں؟ اوئے ادا لانگی مریندا پیا، میݙا اٹھ بکھ کے مریا پئے۔ چیو کریندا لانگی؟ اوئے اٹھ کوں گھتݨی می۔ اٹھ کوں گھتݨی می؟ اٹھ بکھ کے مریا پئے شودا۔ اے تاں سفیدا نہیں۔ اوئے کوئی ڳالھ کائنی، ݙیکھا کتنی ساوا ساوا ہے، پی ویسی پر او اٹھ کھاوݨی ہے۔ اوئے سفیدا نہیں مریندا۔ کیوں؟ ٻیر مریندی ہے۔ ٻیر مرینی ہے؟ اٹھ کیتے اگر مارݨی وی تاں ٻیر مار، سفیدا نہیں مریندا۔ چلو ٹھیک ہے، توں آہدا پئیں میں تیݙا آکھݨ من گھندا، کوئی ڳالھ کائنی، چھوٹا بھرا ہے میݙا۔ کیتی ٻیٹھیں؟ اوئے آپ کوں رسا مارے می اتے چڑھدا پئے، بندہ ڈھے پوے، سٹ نہ لڳسی نا، آپ کوں ٻدھے می، قابو کیتے می۔ بندہ نہ ڈھاوے۔ اجے، اجے، سٹ نہیں لڳدی بھلا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا، ہݨ ایویں کر، اے سفیدے دی لانگی نہیں مریندی، ڄل ٻیر دی لانگی ماروں۔ اوئے ٻیر دی لانگی تے مریندے ہیں، میکوں ݙسا اے جتنی افراتفری ہے، ساݙے چیتے جاہ تے کوئی نہیں، عمران خان جو شہی تے ٻیٹھے، چلو کوئی ڳالھ کائنی، ٻہہ ڳئے، کوئی بندیاں دی سوچن، ساری عوام دی سوچن، نہیں مولانا صاحب اونی پچھوں لت کوں نپی کھڑے۔ او آپاں تے ٹکرے پن، ساݙے چیتے جاہ تے کوئی نہیں۔ میکوں اے ݙسا، تریجھا مہینے میکوں لالا ملنگی کائنی می ݙٹھا، یار ملنگی میݙا کتھاں ہوسی پتہ نہیں، میکوں او لبھ ݙے۔ تیکوں یار ملنگی لبھ ݙیواں؟ ہاں۔ اچھا، توں ایویں کر، تیکوں یار ملنگی وی لبھ ݙینا۔ تے ڄل ٻیر دی لانگی وی ماروں، اے سفیدے دی لانگی ناکام ہوندی ہے۔ وے، ہاں۔ وے لانگی کوں چھوڑ، میکوں یار ملنگی ڳول ݙینے نا۔ ہاں۔ او لانگی آپ مار کے پچیسی میݙے گھر۔ قسم ہے۔ ہائے، میݙا ٻہوں وݙا یار وی کݙوکڑا نکھڑیا ہوندے، اوئے ہوسی، ہاں، اچھا۔ چکر وچ، بکھ دے چکر وچ۔ ہاں، اچھا، تیکوں آہدا چیتے رل ڳئے، بندہ چیپ کرے یار۔ ہاں۔ اصل بکھ نہ پئی ہے۔ میں ہݨ کلہا بندہ چیپ کراں، فصل دی کراں، بھراویں دی کراں۔ وݙا ملنگی بھرا ہے تے اوندا ذہن ختم تھی ڳئے۔ ݙتا بھرا ہے تے اوکوں ونڄ دوائی پلا، او ولیا کائنی۔ ہݨ میں سوچ سوچ پاڳل نہ تھی ونڄاں، پتہ نہیں چیپ تھیوے۔ فصل ہے تے او نقصان اچ آئی پئی ہے، خسارہ آیا کھڑے، کیا کراں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ݙتا بھرا ہے؟ آدھو، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ ٹھیک ودے ہیں؟ بہترین۔ دوائی؟ دوائی؟ ہاں، پلائی آئی اوکوں؟ ادھے کوں کتھاں پلائی میں؟ ہاں۔ ہاں، ہاں۔ او تاں میں پھر پھر تھک پیاں، اتھاں ڳیاں جا تے، جتھاں ٻیٹھا رہنا، اتھاں ہائی کرانا۔ دوائی دا کیا کیتی؟ میں وݙا ڳولے، وݙا ڳولے میں دوائی دے پچھے، میں دوائی پلاواں، اوندا ذہن میں ٹھیک تھی ویسی۔ ہݨ کیتا چا بی بی دوائی دا، اے ݙس۔ دوائی میں آپ پی چھوڑی ہے۔ تائیں آپ پیتی ہے؟ میں پیتی، میں کہ ہݨ وݙا بھرا ہے، چلو کوئی شفا آ ویسی، ہݨ لبھدا تاں ہک رات دی دوائی 5000 دی ہے، جیڑھا توں خسارہ ݙتی کھڑے۔ اچھا، توں نہ جو لبھیا، میں کیا کراں؟ ہݨ کو لدھا کائے نہیں۔ آہ، کتھاں کو لدھے؟ اللہ دا نیک آ۔ سیاست دا شوق آسی تاں، بس سیاستاں کرے۔ بس تاں واسطے اوندا ذہن پٹیج ڳیا اصل۔ سیاست سوچیندے، عمران خان دا ایں تھیندا پئے، پچھلی حکومت دا ایں تھیندا پئے، ملک کݙے ویسی؟ غریب عوام دے بارے سوچ سوچ آپ پاگل تھی ڳئے۔ آپ پاگل۔ عمران خان دا بلا ہی پٹھا ݙتے، اللہ دی قسم۔ ہݨ چیک کروں جولو کوں ݙیکھوں تاں سہی۔ ہاں، اوکوں ڳولینے سے۔ ݙٹھا کائنا وی کݙو۔ لبھیا تاں اللہ دا بندہ دوائی نہ پلاواں۔ اچھا، ایں غصے کنے میں آپ پی چھوڑی دوائی۔ میں کہ لبھدا تاں ہے نا۔ اڄ لوں اچھا ہݨ۔ ہاں۔ اوندا کجھ کروں۔ جول ڳولینے تے انہیں روڈ والے پاسے ݙیہدے سے اوکوں۔ کلے بات رکھیں تھی۔ اوئے، اوئے لالا، اے تے ملنگی ݙسدے میکوں۔ اے نہیں وے نہیں۔ اوئے، اوئے وی لالا، ملنگی وی یو۔ نہیں، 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 اے ملنگی نہیں، ملنگی تو ہے، ملنگی ٻیا آئی ہے کوئی۔ اوئے، ڳالھ تھی ڳئی کیا ہے؟ نہ، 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 میں نہیں منے۔ السلام علیکم۔ وے نہیں ملنگی۔ اوئے ملنگی لڳدا پئے، اڄ تک کن ݙٹھے نہیں نے منہ دے۔ ہیں؟ السلام علیکم۔ اوئے یار ملنگی نہیں میں، توں میں تیکوں سنڄاتی کھڑا۔ اوئے نہیں ہے یار، اوئے ادا قربان، بچپن دا تیݙا یار میں۔ اوئے تیکوں کیا تھی ڳئے اوئے ادا؟ اوئے تھیا کیا ہے تیکوں؟ اے یار ملنگی تے نہیں ہے کوئی بھائی۔ اوئے یار ملنگی نہیں ہے، توں کٹے بھیݙاں چریندے آتے، توتڑی کھوہ تے۔ اوئے توتڑی کھوہ تے بھیݙاں چریندے آتے، میں ادا گرمان میں۔ گھیو مہانگا ہے، گھیو، حکومت برباد۔ توبہ، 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 اللہ میݙا، اے حالات تھی ڳیا، ڄݨا ٻہوں وݙا قیمتی، پتہ ہی وی کیا؟ ہاں۔ اوئے یار ملنگی ٻہوں وݙا جوان آوی، غریبیں دی وݙی سوچیندا آوی۔ میکوں پتہ نہیں، اللہ دا بندہ ہے، غریبیں دی سوچ سوچ کے نا میکوں لڳدے خراب تھیا پئے۔ اوئے میکوں لڳدے ایویں سیاست اچ اڳلیاں پچھلیاں ڳالھیں سݨ سݨوا، غریبیں دے حالات ݙیکھ کے شودیا شاید ذہن پٹیج ڳئی ہی وی اوہو۔ ادا ملنگی وی نہ ہووے تے ڳالھ۔ ہائے ہائے۔ توبہ، توبہ۔ میکوں لڳدے ہی نا ذہن پٹیا ودے۔ اے ݙاڈھا بندہ آوی ہے، ایمان نال پچھی جو۔ بس، بس۔ چاہے وے۔ کیا تھی ڳیا توں؟ کیا تھی ڳیا؟ کون ہے میݙے یار؟ اے جتیاں ہن، اے چاہے وے۔ بھیݙاں۔ بھیݙیں کوں کتھاں چاہے وے بھیݙاں؟ بھیݙیں کوں چاہے وے، توں اتھاں چاہے ٻیٹھا کریندیں۔ پھوکݨی کیتے۔ گھر ڄلو، اللہ دا بندہ، روٹی پکی پئی۔ تیری دوائی کتھاں ݙیندے ہوئے؟ تساں کون نہیں چاہے؟ اوئے میݙا یار وی، چھوٹے لا دا یار وی، بچپن دا یار وی، یار ملنگی دے نال۔ تریجھا مہینہ پاگل تھی کے آئے ہاوے۔ مچھی، مچھی، مچھی۔ کھڑ توں کھڑ، کھڑ۔ اوئے، ساکوں اچھا لب لب تھک ڳیوں۔ کھڑ، کھڑ، ساݙا یار کتھاں نے نہیں کو۔ تریجھا مہینے اچھا لبھیندے رہے، ساکوں یار مت لبھیا آوے، یار ملنگی میݙے کولوں جو تیݙی دعوت کرو۔ ساݙا بھرا ہے، اللہ دے بندے، دوائی لیوݨی، دوائی اللہ دے بندے۔ خدا دے بندے، دوائی کھاوݨی۔ کوئی ڳالھ کائنی، دوائی تساں آپ کھا چھوڑائے۔ میں گندے دی لاواں پٹا مار وینا۔ نہ، نہ، بس۔ توں گھر ڄل اللہ دا بندہ، دوائی کھاوݨی ہے، تیکوں تریجھا۔ اوئے، ساݙا یار ہے، بچپن دا یار ملنگی، میݙا یار نہیں وے۔ پکڑ لیتا اٹھا۔ ایویں مرے۔ اوئے، کٹھے بالی کھیݙدے آتے۔ اچھا، ڳالھ چھوڑو بھئی، انہاں تو فیصلہ کرنے ہیں۔ اے کیندے کٹھے ویندے؟ آئی کو چھوڑ وی دے دے، کیݙے ویندے؟ بھراویں دے ویندے۔ کیݙے وی جو ایندے۔ ایݙے آ، ایݙے آ، آئے۔ اوئے بھاجا، بھاجا، یار ملنگی بھاجا، آئے۔ بھاجا، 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 بھاجا۔ اوئے یار کو ݙٹھی ہݨ ادے دا حال ݙٹھے ہی۔ چیک کروں یار، اوندا دماغ جو ختم تھی ڳئے ہݨ۔ اچھا، ایہا چس ہے جو ڳیا گرمان کولوں ہے، چلو کجھ ریلیکس تھی آسی۔ ٻی ڳالھ ہے، اوکوں یاری نہیں وی بھلی۔ یاری کتھاں بھلی؟ اڳے ایہا سوچ سوچ تریجھا مہینے پاڳل تھی ڳئے۔ وت وی نہ، ہݨ کجھ ذہن ٹھیک ہے، کیوں جو جیڑھی اساں بھرا دے سارے کٹھے، لیکن او پراݨی یاری دے لڳدا ہے وی جو کوئی ٹھیک نہ پئے، چلو گھن ڳئے، کجھ ریلیکس تھی آسی، ذہن فریش تھی ویسی۔ ٻئی ݙیہاڑ ڄلسوں گھن آسوں ولا۔ ہاں، ٻئی ݙیہاڑ۔ اچھا، بس آ ڄل۔ دوائی آنے سو ٻئی ݙیہاڑ۔